چەت ئەلدە مەلۇم بىر دورا ئىجاد قىلىنغان بولسا، پۈتۈن شۇ دۆلەتنىڭ پۇقرالىرى خۇشال بولۇپ كېتىدىكەن. نېمىشقا دېسەڭلار، ئاشۇ دورا ئىجاد قىلىنغاندىن كېيىن، ھە، بىزنىڭ مەلۇم بىر كېسىلىمىزگە ئاخىر داۋا تېپىلىپتۇ، دەپ شۇنداق خۇشال بولۇپ كېتىدىكەن. بۇ دورىمۇ نەچچە ئون يىللىق تەتقىقات قىلىش ئارقىلىق ئاخىرى بارلىققا كەلگەن بولسا، بىز ئۇيغۇر تېۋىپلىرىمىز قوڭىمىزغا ۋاسبىنوبلىكانى كۈنىگە 15 مىڭ پارچە رېتسېپ ئىجاد قىلالايمىز. ھەممىسى ناھايىتى ئۈنۈملۈك. 100% مەنپەئەت قىلدۇق. يوق. بىزدە شاھلار بەك جىق ئىكەن. تائاملىرىمىزنىڭ ئارىسىدا مەسىلەنگە پولو شاھى، لەغمەن شاھى، گۆشگىدى شاھى، ئۇ شاھى دېگەنگە ئوخشاش تېۋىپلىرىمىزدىمۇ ئاققان كېسەلنى داۋالايدىغان تېۋىپلار شاھى، دىيابېتنى داۋالايدىغان تېۋىپلار شاھى، كۈنىگە بىر خىل كېسەلگە نەچچە مىڭ خىل رېتسېپ تۈزەلەيدىغان رېتسېپلار شاھى پەيدا بولاپ كەتتى. ئۇنداق خۇنۈكلەشتۈرۈۋەتمەيلى مىللىي تېبابەتنى، ئۇنداق خۇنۈكلەشتۈرۈۋەتمەيلى. بىز تېخى بىلسەڭلار، 30 يىل ئىلگىرى ياشىغان تېۋىپلارنىڭ بىلىمىنىڭ ئوندىن بىرىنى قىلىۋاتىمىز تېخى. ئاشۇلارنىڭكى قىلىپ قويغان تېخى بىلىملىرىنىڭكى تېخى ئوندىن بىرىنى ئاران ئىگىلەپ كېلىۋاتىمىز. بىزدە تەرەققىيات ئاساسىي جەھەتتىن يوق. يېڭىلىق يوق. تېبابەتتە يېزىلغان نۇرغۇن كىتابلار 30 يىلنىڭ ئالدىدا يېزىلىپ، ھازىر چىقىۋاتقان تېبابەتكە ئائىت كىتابلىرىمىزنىڭ سانى بەك ئاز، يوق دېيەرلىك. بۇ تەرەققىيات بولاتتىمۇ؟ تېخى بىزنىڭ ئارىمىزدا نۇرغۇنلىغان ئالەمشۇمۇل كېسەللىكلەرنى داۋالايدىغان تېۋىپلىرىمىز كۈندىن-كۈنگە كۆپىيىۋاتىدۇ. داۋاسى يوق كېسەلنى ساقايتىۋېتىمىز بىز. بىزنىڭ يېنىمىزغا كەڭلار. بىز پالەچنى سۈت دەپلىكانى ئورنىمىزدىن قوپۇرۇۋېتالايتمىز. قان تازىلىۋاتقان، جان تالىشىۋاتقان ئادەمنى بىزنىڭ دورامنى مۇندۇ بىرنى ئىچىپ بولغۇچە ئورنىدىن قوپاپ كېتەلەيدىغان ئالەمشۇمۇل نوچى رېتسېپلىرىمىز بار. بارلىققا كەلدى ھەم كېلىۋاتىدۇ. شۇڭا بۇ يەردە دېمەكچى بولغىنىم، رېتسېپ دېگەن بۇ نەرسە مەلۇم بىر كېسەلگە ئاز دېگەن چاغدا 3 يىلدىن 5 يىلغىچە چاشقانغا تەجرىبە قىلىپ، مۇشۇ چاشقاننىڭكى دوكلاتىغا ئاساسەن نوپۇزلۇق ئىچكىرىدىكى تېببىي ژۇرناللارغا ياكى بولمىسا چەت ئەللەردىكى تېببىي ژۇرناللارغا ئېلان قىلىنىپ، ئۇنىڭدىن كېيىن ئادەمگە 1100گە يېقىن ئادەمگە سىناق قىلىنىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن دورا دەپ تەستىقلىنىدۇ. ۋاي، بىز دېگەنلىك بىتال دورىنى ئاشۇ ۋاس ئۇرۇپلىكاندا ئىجاد قىلىپمىز. 10 ئادەمنىڭ ئىچىدە بىر ئادەم ئازراق كېسەلدىن ياخشىلىنىپ قالغان بولسا ياكى بولمىسا ئازراق كېسەللىك كونترول قىلىنغان بولسا، مانا ساقايدى. ھە، سۆزلەڭ دەرھال. كېسەللىكىڭىزنى ساقايتىۋەتتىم مەن، شۇنداقمۇ؟ ۋاي، شۇنداق دوختۇر، ۋاي، رەھمەت. مەن يىشەنگە بارغان، ئاريۈەنگە بارغان، بېيجىڭ، شېنجېن، جۇخەي، شەن، شامېن، خاڭەينەنگە بېرىپ، دورامدا مۇشۇ كېسىلىمنى ساقايمەن، سىزنىڭ مۇشۇ بىر ئىلىم دورىڭىزنى بىر قوشۇق يەپتىم، مانا مەن ساقىيىپ كەتتىم، دەپ ئۇسسۇل ئويناپ بەرسە، راست ئاينىدا چېغى بار، دەپ ھەممىڭلار ئاشۇ ھەسەل-ھەسەل ئۇرۇشقان ھەردە، گۆلدە، چىۋىلدە يۇغۇشۇپ بارىسىلەر. 10 كېسەل يا 100 كېسەلنىڭ ئىچىدە بەزىگە مەنپەئەت قىلىشى مۇمكىن. ئۇنى پۈتۈنلەي مەنپەئەت قىلمايدۇ دېگىلى بولمايدۇ. لېكىن ماختىغۇچى بولغان ئادەم ساقايتىۋېتىپمىز. خاتىرجەم بولاڭ، كېپىل بېرەي، كاپالەت بېرەي دەپ يېزىپ بەرگىلى تۇرسا، بۇ ئەخلاق مىزانى يوق، ساپاسىز، ساختا تېۋىپلار. شۇنىڭ بىلەن نۇرغۇنلىغان خەلقلىرىمىز ھەقىقىي مۇشۇ مىللىي تېبابەت، جۇڭيى تېبابەت ئاساسىي نەزەرىيەسىدىن گۇمانلىنىشقا قاراپ مېڭىۋاتىدۇ. شۇڭا ھەقىقىي ياخشى ئەخلاق پەزىلەت تېۋىپ ئىزدەيمەن دېسىڭىز، ھۆكۈمەت ئىگىدارچىلىقىدىكى دوختۇرخانىلارغا بېرىپ داۋالىنىڭ. مانا شۇ يەردە ھەقىقىي دوختۇر، ھەقىقىي تېۋىپ، ھەقىقىي دورىگەر بار. جەمئىيەت ئىچىدىمۇ تېۋىپلىرىمىز ناھايىتى بەك كۆپ، نوپۇزلۇق تېۋىپلىرىمىز. لېكىن بۇلار پۈتۈن خەلقنىڭكى كېسىلىنى بىردىنبىر كۆرۈپ بولالمايدۇ. شۇڭا نۇرغۇنلىغان ساختىپەز تېۋىپلار ئاستا-ئاستا كۆتۈرۈلۈشكە قاراپ مېڭىپ، تېبابىتىمىزنى خۇنۈكلەشتۈرۈۋاتىدۇ. شۇڭا نەچچە يۈز يىللىق تارىخقا ئىگە بۇنداق ئاساسىي نەزەرىيىسىگە ئىگە تېبابىتىمىزنى ئۆزىمىز ئۆزىمىزگە ئۆزىمىز خۇنۈكلەشتۈرۈۋەتمىسەك.